مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا كنت من المتابعين الجدد، اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نص اليوم سيكون حول وجبة الغداء، لو ديجوني. سأقدم في هذا الدرس نص أو تكست أو نص. إذن هذا الدرس ضمن دروس النصوص الفرنسية مترجمة للغة العربية. الدرس السابع. إذن سأبدأ الدرس على بركة الله. لو ديجوني وجبة الغداء. إذن هذا الدرس سيكون عبارة عن نص. سأكتب نص، وأيضا سأقوم بترجمة النص، وفي آخر الدرس سأطرح مجموعة من الأسئلة. المرجو أن تتابعوا الدرس إن كنتم تريدون أن تستفيدوا. إذن à midi, on appelle le repas le déjeuner. لاحظ أنك في آخر الدرس ستستطيع كتابة فقرة صغيرة. في آخر الدرس ستستطيع أن تكتب فقرة صغيرة فقط. المرجو التركيز وإعادة الدرس. إن لم تفهم شيء أعيد الدرس. حاول مشاهدة الدرس مرتين أو 3 مرات، وسيساعدك هذا على تركيب ولو فقرة صغيرة بهذه الكلمات التي سأشرح الآن. إذن الآن سأقرأ النص وبعد ذلك سأترجمه. قلنا à midi, on appelle le repas le déjeuner ou le midi. Au déjeuner, on mange plus qu'au petit déjeuner. Il y a souvent une entrée, un plat et un dessert. En entrée, on peut prendre, par exemple, un peu de salade, des carottes râpées. Dans le plat principal, il y a souvent de la viande, du poulet, du bœuf. On mange la viande avec des frites, des pâtes, des haricots verts ou du riz. Quand on habite près de la mer, on mange plus de poisson. هنا أتكلم عن الأكل، مثلا عن لو ديجوني مثلا في أوروبا أو في فرنسا. إذن أنتم في آخر الدرس تتكلمون عن بلادكم. ماذا تأكلون في بلادكم في وجبة الغداء؟ le déjeuner. En dessert, on prend un fruit ou un yaourt. Avant le dessert, souvent, on mange un peu de fromage avec du pain. On boit surtout de l'eau du robinet ou de l'eau minérale. On termine souvent le repas par un café. إذا الآن مشاهدينا الكرام، اغمضوا أعينكم الآن. اغمض عينك سيدي، اغمضي عينك سيدتي. الآن سأحاول أن أقرأ النص، وحاولوا أن تركزوا هل ما سمعتموه هو المكتوب. إذا حاولوا أن تغمضوا أعينكم. À midi, on appelle le repas le déjeuner ou le midi. Au déjeuner, on mange plus qu'au petit déjeuner.
il y a souvent une entrée, un plat et un dessert. En entrée, on peut prendre par exemple un peu de salade, des carottes râpées. Dans le plat principal, il y a souvent de la viande, du poulet, du bœuf. On mange la viande avec des frites, des pâtes, des haricots verts ou du riz ou du riz. Quand on habite près de la mer, on mange plus de poissons. En dessert, on prend un fruit ou un yaourt. Avant le dessert, souvent on mange un peu de fromage. Avant le dessert, souvent on mange un peu de fromage avec du pain. On boit surtout de l'eau du robinet ou de l'eau minérale. On termine souvent le repas par un café. إذا المشاهدين الكرام، هل ما سمعتموه هو المكتوب أمامكم؟ إذا كان كذلك فاكتبوا نعم، وإن كان غير ذلك فاكتبوا لا. إذا سأبدأ ترجمة النص، وسأشرح النص بطريقة بسيطة جدا، وسأعلمكم كيفية كتابة النص. À midi, on appelle le repas le déjeuner ou le midi. Le midi. À midi, on appelle le repas le déjeuner ou le midi. إذن à midi عند الزوال أو عند الظهيرة. عند الزوال on appelle le repas نسمي الوجبة le déjeuner أي الغداء أو وجبة الغداء ou le midi أو الظهيرة. إذن وجبة الإفطار تسمى le petit déjeuner. وقد وضعت نص قبل هذا الدرس، هناك نص عن le petit déjeuner وهو الدرس السادس. إذن هنا le petit déjeuner وهو وجبة الإفطار، وقد تكلمت عن وجبة الإفطار في الدرس السابق. من أراد مشاهدة الدرس السابق فيكفيه الضغط على لا لونغ فرانسيز والنزول إلى المستوى المتوسط النصوص الفرنسية وسيجد الدرس السابق. إذن سأكمل الدرس. قلنا à midi، à 8h، à 9h، يعني نستعمل on appelle le repas. On appelle le repas نسمي الوجبة le repas le déjeuner الغداء أو le midi الظهيرة. Au déjeuner, on mange plus que petit déjeuner. Au déjeuner, on mange plus que petit déjeuner. Et في وجبة الغداء on mange plus، نحن نأكل أكثر qu'au petit déjeuner مما نتناوله في الإفطار. إذن قلنا petit déjeuner أي وجبة الإفطار. إذن au déjeuner on mange plus que petit déjeuner. On mange نحن نأكل plus أكثر. Il y a souvent une entrée, un plat et un dessert. Une entrée في وجبة الغداء نأكل غالبا souvent تعني غالبا. إذن il y a souvent أي هناك غالبا أو غالبا une entrée ما يكون il y a souvent غالبا ما يكون هناك أو هناك غالبا une entrée يمكن أن نقول مقبلات أو يمكن أن نقول طبق البداية. لست أدري. قبل أن نأكل الطبق الرئيسي فنحن نأكل الطبق قبل الطبق الرئيسي ويسمى l'entrée. أنتم مشاهدين الكرام يمكنكم أن تساعدوني في الترجمة وتكتبوا ما اسم الطبق الأول
وخاصة النساء أو الفتيات هن يعرفن اسم لونتخي واكتبوه لكي تساعدوا الآخرين على فهم ماذا يعني لونتخي، وهو بالضبط ذلك الطبق الأول. يكون الطبق الأول لونتخي كبداية، طبق البداية، وبعد ذلك الطبق الرئيسي le plat principal et après le dessert، وبعد ذلك le dessert. إذن سأسميها مقبلات une entrée أو طبق البداية، un plat أي le plat principal الطبق الرئيسي et un dessert والتحلية. إذن il y a souvent une entrée, un plat et un dessert. غالبا ما يكون هناك مقبلات، الطبق الرئيسي والتحلية. إذن هناك entrée, un plat principal et un dessert. En entrée سنبدأ بالبداية، طبق البداية. En entrée on peut prendre par exemple peu de salade, par exemple peu ou un peu de salade. Les salades أنتم تعرفون les salades fruits، les salades avec des carottes مثلا كما كتبت فيما سبق. râpé مبشورة، carotte râpé أي مبشورة. إذن الصورة أمامكم لكاروت رابي أي الجزر المبشور أو المفروم، أو لست أدري ماذا يسمى، ولكن المبشورة، الجزر المبشور، يمكن نقول الجزر المبشور. إذن الصورة أمامكم كاروت رابي. عندما أنتهي من النص سأشرح لكم كيف يمكنكم كتابة أنتم النص حول بلادكم مثلا كالمغرب أو الجزائر أو تونس، السودان، ليبيا، مصر أو أي دولة أخرى عربية. ويمكن أيضا للعرب في بلدان المهجر كفرنسا أو بلجيكا أو كندا أو ما شابه أن يكتبوا في التعليق عاداتهم، وبذلك ستتعلمون اللغة الفرنسية. إذن en entrée on peut prendre par exemple un peu de salade, des carottes râpées. كبداية en entrée أو كطبق البداية أو كبداية en entrée on peut prendre يمكنك أو يمكننا أن نأخذ أو تأخذ على سبيل المثال، يمكنك أن تأخذ على سبيل المثال سلطة صغيرة أو جزر مبشورة أو جزر مبشورة أو جزر مبشور. إذن يمكننا يمكننا أن نأخذ en entrée on peut prendre par exemple un peu de salade, des carottes râpées. En entrée on peut prendre par exemple un peu de salade, des carottes râpées. كبداية يمكننا أن نأخذ على سبيل المثال سلطة صغيرة أو جزر مبشور، والجزر المبشور هو الموجود الآن أمامكم في الصورة. إذن جزر مبشور. الآن سنمر إلى الطبق الرئيسي، الطبق الثاني. Dans le plat principal il y a souvent de la viande, du poulet ou du bœuf وما إلى غير ذلك. إذن dans le plat principal il y a souvent de la viande, du poulet ou du bœuf. في الطبق الرئيسي il y a souvent يوجد غالبا de la viande أي اللحم واللحوم، du poulet أي الدجاج، ou du bœuf أو لحم البقر أو اللحم البقري، البقر على ما أظن، أو لحم البقر. إذن dans le plat principal il y a souvent de la viande, du poulet ou du bœuf. إذن في le plat principal أو الطبق الرئيسي يوجد اللحوم وأيضا في بعض الأحيان الأسماك، les poissons. On mange
la viande avec des frites, des pâtes, des haricots verts ou du riz. On mange la viande avec des frites, des pâtes, des haricots verts ou du riz. On mange la viande اللحم avec des frites مع البطاطا, des pâtes frites أي البطاطا المقلية, des pâtes أو المعكرونة مثلا, des haricots الفاصوليا vert الخضراء ou du riz أو الأرز. On mange la viande avec des frites, des pâtes, des haricots verts ou du riz. On mange la viande avec des frites, des pâtes, des haricots verts ou du riz. Quand on habite près de la mer, on mange plus de poissons. Quand on habite près de la mer, on mange plus de poissons. Quand عندما on habite نعيش près بالقرب de la mer من البحر, on mange فإننا نأكل plus المزيد de poissons أي من السمك أو من الأسماك, de poissons من السمك أو من الأسماك. Quand on habite près de la mer, on mange plus de poissons. إذن poisson, سمك أو الأسماك. عندما أنتهي من الدرس هناك تمرين, وأيضا سأعلمكم كيف تكتبوا مثلا فقرة من 4 جمل أو 5 جمل لكي تتعلموا كيفية تركيب الفقرة. هنا فقط تأخذون المهم في هذه الفقرة. إذن on dessert, on prend un fruit ou un yaourt. on dessert هي التحلية, هو الطبق الثالث. مثلا نأكل الطبق الأول كأونتري كبداية في الأكل, الطبق الثاني لو بلا برينسيبال أي الطبق الرئيسي, وفي الأخير نأخذ التحلية. on dessert أي للتحلية, on prend نأخذ un fruit فاكهة ou un yaourt أو زبادي. يمكنكم أن تضعوا مشاهدينا الكرام في التعليق ما هو لونتري, اسمها بلهجة بلادكم أو باللغة العربية. اكتب اسم البلد واكتب لونتري ما اسمه بلهجة بلادكم. وأيضا يمكنكم أن تكتبوا لو بلا برينسيبال ماذا تسمونه, وأيضا لو ديسير. إذن on dessert on prend نأخذ أو نتناول un fruit فاكهة ou un yaourt أو زبادي. Avant le dessert, souvent on mange un peu de fromage avec du pain. Avant le dessert, souvent on mange un peu de fromage avec du pain. قبل التحلية, avant le dessert, قبل التحلية, قبل أن نأخذ فاكهة مثلا أو زبادي. souvent on mange أي ونحن نأكل غالبا أو غالبا ما نأكل. souvent تعني غالبا, toujours دائما, rarement يعني نادرا, un peu القليل, de fromage من الجبن avec مع du pain الخبز. إذن avant le dessert, souvent on mange un peu de fromage avec du pain. Avant le dessert, souvent on mange un peu de fromage avec du pain. قبل التحلية نحن غالبا ما نأكل القليل من الجبن مع الخبز. وهناك من لا يأكل الجبن مع الخبز. هناك شعوب فقط
لديهم un plat principal وخاصة شعوب الدول النامية. إذن لا يمكن دائما أن تأكل l'entrée ou le plat principal ou le dessert ou l'avant-dessert فقط هذا في المناسبات والأعياد. أما في الحالة العادية فهناك un plat principal و le dessert وفي بعض الأحيان لا يوجد le dessert أي التحلية. إذن on boit surtout. أريد أن أقول لكم أن هناك أناس أو هناك عائلات أو هناك أطفال أو هناك سيدات لا يجدون حتى الخبز الحافي لا يجدونه. فأنتم مشاهدين الكرام أطلب منكم لا أقول لكم ساعدوا القناة ماديا أو ساعدوني أو شيء من هذا القبيل. أقول لكم فقط ساعدوا جيرانكم. كل شخص له قدرة على أن يساعد جار فقير فليساعد. لا تقدم لي مال لكي أساعد شخص ما. ساعدوا أنتم بدرهم بدينار بليرة أو بأي شيء أو بجنيه. إذن ساعدوا أرجوكم ساعدوا جيرانكم. ساعدوا الأم المتخلى عنها. ساعدوا الطفل المتخلى عنه. ساعدوا المرأة المطلقة أو المتخلى عنها. ساعدوا الرجل المعاق. ساعدوا المرأة المعاقة. ساعدوا أشخاص هم في حاجة لكم. أرجوكم ساعدوا جيرانكم. ساعدوا كل من يستحق أن تقدم له صدقة. وأعتذر لكم عن هذا الوقت المستقطع وسأكمل الدرس. إذن on boit surtout de l'eau du robinet ou de l'eau minérale. On boit surtout de l'eau du robinet ou de l'eau minérale. On boit نشرب surtout غالبا de l'eau الماء de l'eau du robinet ماء الصنبور أو de l'eau minérale الماء المعدني. إذن on boit surtout de l'eau du robinet ou de l'eau minérale. l'eau du robinet وهو ماء الصنبور وهو غالبا ما نشرب نحن. وهناك من يشرب l'eau minérale أي الماء المعدني. On termine souvent le repas par un café. On termine souvent le repas par un café. غالبا ما ننهي الوجبة بالقهوة. إذن عندما ينتهي من le déjeuner عندما ينتهي من أخذ أولا l'entrée ثانيا le plat principal ثالثا le dessert وفي بعض الأحيان avant le dessert و le dessert وبعد ذلك un café. إذن سأقرأ النص وسأحاول أن أعطيكم الكلمات المهمة وبعد ذلك سأعطي الأسئلة. إذن à midi on appelle le repas le déjeuner أي الغداء ou le midi. Au déjeuner on mange plus que petit déjeuner. Le petit déjeuner الإفطار. Il y a souvent une entrée, un plat principal ou un plat, un dessert. En entrée, on peut prendre par exemple un peu de salade, ou il salata, carottes, des carottes râpées هو المفروم أي الجزر المفروم وقد ظهرت لكم في الصورة. Dans le plat principal il y a souvent le plat principal الطبق الرئيسي. Il y a souvent la viande. إذن la viande اللحم poulet الدجاج bœuf أي لحم البقر la viande avec des frites أي البطاطس المقلية
des pâtes أي المعكرونة. les haricots أي الفاصوليا. du riz أي الأرز. quand on habite près de la mer on mange plus de poisson الأسماك. لاحظوا كم كلمة تعلمتم. on dessert on prend un fruit أي فاكهة ou un yaourt الزبادي. avant le dessert souvent on mange un peu de fromage قليل من الفرomage avec du pain الخبز. on boit surtout l'eau الماء. هناك الماء المعدني l'eau du robinet. l'eau minérale. on termine souvent le repas par un café قهوة. إذا تعلمتم العديد من الأسماء، أسماء الأشياء وهي خاصة بالأكل. إذا هنا يمكن أن تكتب في النص à midi مثلا on mange plus que petit déjeuner. il y a souvent en entrée un tagine مثلا un tagine et des salades. un tagine et des salades مثلا. en entrée on peut prendre par exemple un peu des frites مثلا ويكفي. هذا يكفي. إذا اكتب هذا مثلا في التعليق. وأيضا يمكنكم مشاهدينا الكرام حاولوا أن تكتبوا أنا سأضع لكم هذا في التعليق، الدرس في التعليق وفي خانة الوصف، وأنتم حاولوا أن تكتبوا مثله في خانة التعليق. واكتب مثله وغير قليلا لكي تستفيد أكثر. إذا السؤال المطروح هو ماذا يعني؟ الأشياء التي سألونها بالأصفر ماذا تعني؟ on mange. il y a souvent. لاحظ أن on mange و il y a souvent شرحتها مرتين أو أكثر. on mange. إذن اشرح il y a souvent و on mange و on prend. اكتب الترجمة on mange on prend il y a souvent و on boit on prend on mange و il y a souvent. اكتب هذه الكلمات واكتب ترجمتها باللغة العربية. إذا مشاهدينا الكرام للتذكير فقط، أرجوكم ساعدوا جيرانكم أو الأقارب المحتاجين للصدقة، معاق أو شخص متخلى عنه أو شخص لا يستطيع العمل. إذن طلبي الوحيد هو هذا. إذا مشاهدينا الكرام يمكنكم أن تشاركوا هذا الفيديو مع الجميع، مع أصدقائكم أو أحبابكم عبر الواتساب أو الفيسبوك أو تويتر بالضغط على بارتاجي أو مشاركة وهي أسفل الفيديو مباشرة. وشكرا لكم وإلى لقاء آخر فيديو آخر إن شاء الله. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز. من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرانسيز وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين. إذا كنت من المتابعين الجدد اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم. وشكرا لكم.